ਇੱਕ ਬਸ ਤੇਰੇ ਤੋਂ ਬਗੈਰ ਸੱਜਣਾ, ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਕਹਿੰਦੀ ਰਹੀ ਮੈਂ ਗੈਰ ਸੱਜਣਾ। ਇੱਕ ਬਸ ਤੇਰੇ ਤੋਂ ਬਗੈਰ ਸੱਜਣਾ, ਸਾਰਿਆਂ ਨੂੰ। ڏس خواب نه خيال، ڪيئن پنهنجو عشق ٿي ويو، ڪيئن پنهنجو ميلو مچي ويو، ڪيئن وري ڪورٺن ۾ نڪاح ٿي ويو. هاڻ رڳو الا اگر تنهنجا مائٽ راضي ٿين، ڪو اسان کي تحفظ ڏي اسان کي. ها نه ها موبائل ڏس ڪهڙي ڀلي توکي مون وٺي ڏني. ها. هلو دوستو جيئن ته هن انمول جوڙي سان توهان جي ملاقات ڪرايون ٿا. هڪ ويوڙيء تي پيار ٿي ويو. واهه واهه. هن مون کي فون ڪري چيو، انور حاجاڻي مون کي فون ڪري چيو ته بادشاهه سائين مون ويوڙيون پئي ورهايون هڪ درگاهه تي، ٻين کي ٻه پئي ڏنم، هن کي چار ڏنم ۽ اسان جو پيار ٿي ويو ۽ اسان کي هڪ رپورٽنگ جي حساب سان نيوز هلا جيئن اسان تي ڪو به حملو نه ٿي سگهي ۽ اسان تحفظ رهي سگهون. جي توهان جو ڪٿي ملاقات ٿي؟ بابا ريوڙيون ٿوري او کٽ مٺا مون توکي چيا تون وري ڀلجو وڃي صاحب ائين نه ڪر نه ٿي ها بابا سامهون پئي مٺائي ورهائي کٽ مٺا سڀني کي هڪڙو هڪڙو ڏنم هن کي ڏنم چار هي ٿي وئي مون سان تيار پوء وري اسان جو ٿي ويو پيار پوء اسان وڃي ڪورٺ ۾ نڪاح ڪيوسين هاڻ نڪاح کان پوء هن جا مائٽ وري ڇتا ٿي پيا آهن هاڻ اسان جو پويان نه سائين هاڻ تحفظ کپي اسان تي هاڻ مهرباني ڪيو. جيئن ته ٻڌائي ٿا ڇڏيون سڀن کي ته مهرباني ڪري هنن کي اسان حڪومت کي عرض ٿا ڪيون ته هن کي انمول جوڙي جيڪي قدرتي چوندا آهن ته رشتا آسمان تي ٺهندا آهن ۽ خوار زمين تي ٿيندا آهن هي ڏسو ته رشتو ٺهندو ته آسمان تي آهي پر خوار زمين تي ٿيندو آهي جيئن ته آسان حڪومت کي اپيل ٿا ڪيون ته مهرباني ڪري هن جوڙي کي تحفظ ڏنو وڃي ۽ ٻيو وري سنڌ پوليس کي به چئون ٿا ته هن کي ڪو به نقصان پهتو ته هنن کي تحفظ ڏنو وڃي جيئن ته ڇڙن لاء خوشخبري مهرباني ڪري ڇڙا به اهو فارمولو آزمائين ۽ هن بابا ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ سڀ ڪنهن جا اهي نصيب ڪونه هوندا آهن اهو منهنجو ڀاڳ کليو آهي ٽن کٽمٺن تي متان تون ڪنهن کي کٽمٺائي اڇلي ڏين ڪو هڻي پادر. نه نه اسان ڇڙن کي چونداسين توهان به آزمايو ٿي سگهي توهان جو به ڀاڳ کلي پوي.